السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ تے جناب ماشاءاللہ جلدی جلدی کریں میرے چینل نوں سبسکرائب کریں، ملک مشتاق حسین ولاگ نوں۔ ماشاءاللہ جناب اڄ بڑی خوشخبری ہے سب دوستاں لئی، میرے جیڑھے جناب یوٹیوبر بھائی ہن یا میری جیڑھی ویڈیو ویہدن جناب، اڄ جناب بڑا زبردست ہے۔ انشاءاللہ میں اڄ بڑا خوش کھلوتاں کیونکہ اڄ میں نے بڑی جناب ہک سم لئی ہے یو کے دی، تے الحمدللہ میں وچ موبائل وچ پاوݨ لڳاں۔ یو کے دی سم لئی ہے، اس ٹائم we موجود ہے جناب میرے کول۔ تے ماشاءاللہ تساں میرے چینل نوں سپورٹ کیتی ہے بھائی جان، اور دی بڑی اچھی سپورٹ کر رہے ہو۔ تے ماشاءاللہ اڄ دا ولاگ آہے کیونکہ اڄ دے میں سم لے آیا تے انشاءاللہ اڄ وچ پیساں تے وت جناب میری ٹک ٹاک I D نوں تسی فالو کرنا ہے۔ انشاءاللہ بھائی جان بڑی پیار کر رہے ہو، بڑی محبت کر رہے ہو۔ اسی طریقے نال بھائی جان تسی پیار محبت کیتے رہے ہو تے الحمدللہ جناب اس ٹائم میں اپݨے ایریے دے وچ موجود کھلوتاں۔ انشاءاللہ اڄ بہت ہی زبردست ولاگ ہے کیونکہ میں آکھے بھائی ہوری یار خوشخبری ݙے لواں، میں بڑا خوش کھلوتاں تے انشاءاللہ سب دوستاں نوں خوش کرنا چاہنداں۔ انشاءاللہ سب دوست لو، یو کے دی سم لو تے انشاءاللہ اودے تے لائیو آؤ تے انشاءاللہ ارننگ کرو، اچھی خاصی ارننگ ہو ویندی ہے۔ تے میں آکھے جناب ہوری نوں سب نوں، دوستاں نوں، احباباں نوں شیئر کر لوے کیونکہ یار بڑا خوش ہوندے ہیں جیڑھے بندہ ارننگ کر رہے ہوندا ہے یا کسے نوں ہور نوں سمجھا رہے ہوندا ہے۔ اسی طریقے نال میں وی کسے دوست کول بڑی محنت نال کم کر رہے ہیں، انشاءاللہ اللہ خیر کریسی، کامیابی تک اللہ تائیں لے ویسی۔ تے ہر دوست احباب نوں میری ریکویسٹ ہے کہ دعا ہے کہ میرے اللہ سب مسلمان دی خیر کریں۔ تے انشاءاللہ جیڑھے بھائی جان کچھ نہ کچھ کر رہے ہیں، جو محنت کر رہے ہیں، اللہ انہاں دا صلہ دیسی۔ انشاءاللہ مینوں وی اللہ صلہ دیݨے تے تہانوں وی اللہ صلہ دیݨے۔ تے ماشاءاللہ اڄ میں اپݨے تہانوں پچھوں دا روزانہ ولاگ ݙکھیندا تے انشاءاللہ اڄ وی زبردست دا ولاگ ہے۔ انشاءاللہ ولاگ تاں میں اڄ کوئی نہیں بݨیندا پیا، میں ایاں بس تھوڑی جہی موسمی حالات دی ڳالھ کریساں۔ موسم بالکل اڄ پھر وی میرے کول بڑی دھند آہے۔ انشاءاللہ آسمان تاں کلیئر کوئی نہیں، انشاءاللہ تھوڑی تھوڑی دھند ہے۔ کیمرہ مین ݙکھائیں آسمان دا کیسا موسم ہے۔ آسمان جیڑھے صورت حال ہے بھائی، ریگستان دے ٹبے جیڑھے تہاݙے سامݨے ہن، اے خشک تر پئن حالے تائیں۔ سورج غروب ہوݨ والا انشاءاللہ۔ اس توں بعد چلساں جناب اپݨی ٹک ٹاک تے اڄ، تے جلدی جلدی کریسو تسی بھائی، مینوں ضرور فالو کیتا کرو فیس بک پیج پر، پیج وی انشاءاللہ بݨاوݨے، فیس بک پیج، ٹک ٹاک اکاؤنٹ، سب چیز نوں فالو کیتا کرو۔ تے مہربانی کرو یوٹیوب چینل نوں میرے ضرور بھرپور سپورٹ ݙتی کرو۔ انشاءاللہ جیڑھے بھائی جان نہیں سپورٹ کر رہے انہاں دا بھلا ہوسی، تے انشاءاللہ او سپورٹ کریں۔ تے بھائی ہوری فصلاں دے معلومات سب چیز دے رہے ہیں۔ انشاءاللہ جیڑھے نئے ولاگ ہے اس کے ساتھ بھی دیں بھائی جان ݙتے رہساں۔ ہور ݙسو تہاݙی کی خوشی خامی ہے، ضرور میری میسج کمنٹ کا اظہار کرنا۔ انشاءاللہ thank you very much. ملک مشتاق حسین ولاگ نوں یاد رکھنا۔ اوکے، اللہ حافظ۔ آخری بار چݨیاں دا وزٹ کرو، اس توں بعد ملاقات کریسوں۔ بݨا تے چھولے کیویں تے تلائیں کیویں چھولے، چیک کرا۔ اس ٹائم بارش کی توقع ہے یار، اللہ خیر کریسی۔ تے انشاءاللہ وسدے رہو، ہسدے رہو، آباد رہو۔ تے ملک مشتاق نوں سلامت رکھیا انشاءاللہ۔ اللہ۔